ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ بۈگۈنكى سۆھبەت پروگراممىسىغا خۇش كەلدىڭىزلەر. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھەممىڭلارغا مەلۇم، نۆۋەتتە شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇرلار مەسىلىسى، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسى مۇھىم، خەلقئارالىق ئەڭ مۇھىم مەسىلىلەرنىڭكى بىرىگە ئايلاندى. ۋە ناھايىتى مۇھىم ئورگانلاردىن كەينى-كەينىدىن يېقىنقى مەزگىللەردىن بۇيان خەلقىمىزنى مەمنۇن قىلىدىغان، ئۈمىدلەندۈرىدىغان بەزى خەۋەرلەر، خوش خەۋەرلەر، ياخشى خەۋەرلەر كېلىشكە باشلىدى. سىلەرگە مەلۇم، تېخى يېقىندىلا ئامېرىكا پارلامېنتىدا مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە قارار لايىھىسى ماقۇللاندى. شۇنداقلا يەنە يېقىندا ياۋروپا پارلامېنتىدىمۇ يەنە ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە، ئۇيغۇرلارنىڭكى كىشىلىك ھوقۇق مەسىلىسى ھەققىدە، بولۇپمۇ خىتاينىڭكى شەرقىي تۈركىستان تەسىس قىلغان جازا لاگېرلىرى مەسىلىسىدە بۇنى ئەيىبلەپ، بۇنى قاتتىق ئەيىبلەپ، قارار لايىھىسى ماقۇللاندى. يەنە بىر خوش خەۋەر تېخى ئالدىنقى كۈنى بۇ يەردە گېرمانىيە پارلامېنتىدىن كەلدى. ئالدىنقى كۈنى گېرمانىيە پارلامېنتىنىڭكى تور بېتىدە 11-ئاينىڭكى 9-كۈنى مەخسۇس گېرمانىيە پارلامېنتىدا گېرمانىيە يېشىللار پارتىيىسىنىڭكى تەشەببۇسى، تەكلىپى بىلەن مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە ئايرىم بىر بۇ يەردە بىر تالاش-تارتىش ئۆتكۈزۈلىدىغانلىقى گېرمانىيە پارلامېنتىنىڭكى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ مۇناسىۋەت بىلەن سىزلەرنى بۇ ھەقتە ئەتراپلىق مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياۋروپادىكى سىياسىي ئىشلىرىغا مەسئۇل ئالاھىدە ۋەكىلى، شۇنداقلا بىزنىڭكى پېشقەدەم سىياسەتچىلىرىمىزدىن بولغان ئەسقەرجان ئەپەندىمىزنى بۈگۈن ئىستانسىمىزغا تەكلىپ قىلىپ ئەكەلدۇق. ھۆرمەتلىك ئەسقەرجان ئەپەندىم، ئاتايتىن ۋاقتىڭىزنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. خوش، ئەسقەرجان ئەپەندىم، مەن بايا دەپ ئۆتكەندەك، بۇ 11-ئاينىڭ 9-كۈنى گېرمانىيە پارلامېنتىدا مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە بىر سۆھبەت بولىدىكەن ئەمدى. بۇ مېنىڭ بىلىشىمچە ھازىرغىچە بۇ گېرمانىيە پارلامېنتىدا تۇنجى قېتىم بۇ ئۇيغۇرلار ھەققىدە مەخسۇس بىر مۇشۇنداق بىر سۆھبەتنىڭ ئۆتكۈزۈلۈشى. بۇ ئۇنىڭكى ئارقا كۆرۈنۈشى قانداق؟ مەسىلەن، بۇ قانداق بىر جەريانلار بىلەن بۇ دەرىجىگە يەتتى، مەسىلەن؟ نېمە سەۋەبتىن ئالدى گېرمانىيە پارلامېنتى بۇ قارارنى؟ خوش، كۆپ رەھمەت پەرھات ئەپەندىم، بىزنى زىيارەت قىلغىنىڭىز ئۈچۈن. دېگەندەك، گېرمانىيە پارلامېنتوسى 11-ئاينىڭ 9ى ئالاھىدە يىغىلىپ ئۇيغۇر مەسىلىسىنى كۆرۈشمەكچى. بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى بولسا، بۇنىمۇ بىر ئىككى قېتىم تېلېۋىزىيەدە دەپ ئۆتكەندەك، بىز ئۇزۇن ۋاقىتلاردىن تارتىپ گېرمانىيە پارلامېنتوسى بىلەن ۋە ئۇ يەردىكى پارلامېنتو ئەزالىرى بىلەن ناھايىتى زىچ مۇناسىۋەت ئېلىپ بېرىۋاتىمىز. ئۇلارغا مەسىلىنى چۈشەندۈرۈش ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ھەرىكەتنى قىلىپ كېلىۋاتىمىز. ئۇيغۇرلارنىڭ سەمىمىي دوستى مارگارېتە باۋزا خانىم گېرمانىيە پارلامېنتوسىغا سايلانغان. بۇ قېتىمقى بۇ ئۇيغۇر مەسىلىسىنى گېرمانىيە پارلامېنتوسىدا كۆرۈشۈشمۇ يەنە مارگارېتە باۋزا خانىمنىڭكى رىياسەتچىلىكىدە ۋە يېشىللار پارتىيىسىنىڭكى تەكلىپى بىلەن ئېلىپ بېرىلىدۇ. بۇنىڭغا پۈتۈن پارتىيىلەر قوشۇلغان. شۇنىڭغا گېرمانىيە پارلامېنتوسىدا 55 مىنۇت شەرقىي تۈركىستان مەسىلىسى مۇزاكىرە قىلىنىپ، بىزلەر ئەۋېتىپ بەرگەن دوكۇمېنتلار بولسۇن، ئۆزلىرى تەييارلىغان دوكۇمېنتلار بولسۇن، مۇشۇلارنى ھەممىسىنى كۆزدىن كۆرۈپ چىقىپ، ئۇيغۇر مەسىلىگە قانداق بىر ھېسداشلىق قىلالايدۇ، ئۇنىڭ قانداق بىر تەدبىر، چارە تاپالايدۇ، مۇشۇ نەرسىلەر مۇزاكىرىلىدۇ. يەنى گېرمانىيە پارلامېنتوسىدا 1 سائەت ئۇيغۇر مەسىلىسىنىڭكى ئالاھىدە پۈتۈن پارتىيىلەرنىڭكى ماقۇللىشى بىلەن ئۇ يەردە مۇزاكىرە قىلىنىشى، بۇ توغرۇلۇق بىر ئانالىز، بىر سۆھبەت ئۆتكۈزۈلۈشى، ئەلۋەتتە، بىزلەر ئۈچۈن ناھايىتى مۇھىم ۋە داۋامىز ئۈچۈن ناھايىتى مۇھىم. كومىسسىيوندا ئەمەس، ئومۇمىي يىغىندا. بۇ ئومۇمىي پارلامېنتونىڭكى يىغىنىدا بولىدۇ. بۇ ئەمدى باشقا دۆلەتلەرگىمۇ بىر ئۈلگە بولۇشى مۇمكىن، تەسىر كۆرسىتىدۇ. چۈنكى گېرمانىيە پارلامېنتوسىدا ئۇيغۇر مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلۇپ، 1 سائەت بۇنى مۇزاكىرە قىپتۇ، بۇ توغرۇلۇق ئۇلار ئۆزئارا تالاش-تارتىش قىپتۇ دېيىلسە، بۇ ئەلۋەتتە خەلقئارادا بولسۇن، مەيلى ھەم خىتايغا بولسۇن، ناھايىتى چوڭ تەسىرى بولىدۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. چۈنكى بۇ گېرمانىيە ياۋروپا بىرلىكىنىڭكى پاراۋۇزى ئەمدى. ياۋروپا بىرلىكى ئەزا 28 دۆلەت بار. بۇ گېرمانىيە پارلامېنتىدا مەخسۇس ئومۇمىي يىغىندا، يەنى 1 سائەت بۇ ئۇيغۇرلار مەسىلىسىنىڭ مۇزاكىرە قىلىنىشى ياۋروپا بىرلىكىگە ئەزا باشقا دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرىغىمۇ تەسىر كۆرسىتىدۇ. ئۇلارمۇ گېرمانىيە پارلامېنتىنىڭ بۇ ھەرىكىتىدىن جاسارەت ئېلىشى مۇمكىن، ئۈمىد ئېلىشى مۇمكىن ۋە ئۇلارمۇ بۇ ھەقتە مەخسۇس مۇزاكىرىلەر ئېلىپ بېرىشى مۇمكىن. بۇ يەردە سىز دەپ ئۆتتىڭىز، مارگارېتا پاۋز خانىمنى، بۇ يەردىن بىر ئەسكەرتىپ قويايلى، ئۇيغۇر خەلقىنىڭ سەمىمىي، سادىق دوستى، ئەسقەت ئەپەندىم ئەسكەرتىپ ئۆتكەندەك، ھازىرغىچە بىزنىڭ ھەتتا نامايىشلىرىمىزغا، قۇرۇلتايلىرىمىزغا قاتنىشىپ كەلگەن، ئۆزى گېرمانىيە پارلامېنتى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكىمۇ ئەزاسى ھەمدە ئەزاسى. ھۆرمەتلىك ئەسقەت ئەپەندىم، مەسىلەن، ھازىر يېقىنقى مەزگىللەردىن بۇيان بۇ گېرمانىيەدە ھەقىقەتەن گېرمانىيە مەتبۇئاتلىرىدا ئۇيغۇرلار مەسىلىسى پەۋقۇلئاددە كۈچەيدى. ئەلۋەتتە، بۇ سىلەرنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ يەردە ئەپ بارغان، سىز بايا دەپ ئۆتكەندەك بىر يۈرۈش تىرىشچانلىقىنىڭكى، سۇنغان دوكلاتىڭلارنىڭ، بەرگەن مەلۇماتىڭلارنىڭ، ئەپ بارغان زىيارىتىڭلارنىڭكى بىر نەتىجىسى دەپ قارايمەن. يەنە بىر قوشۇمچە سوئال، مەسىلەن، يېقىنقى مەزگىللەردىن بۇيان سىز قايتا-قايتا بىر قانچە شەھەرلەرگە، گېرمانىيەنىڭ بىر قانچە شەھەرلىرىدىكى ئۇنىۋېرسىتېتلارغا بېرىپ، مەلۇمات بېرىش ئەپ باردىڭىز، دوكلات بېرىش. بۇ ھەقتە بىر تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە مەلۇمات بېرىپ ئۆتسىڭىز. خوش. ئەلۋەتتە، گېرمانىيە پارلامېنتوسىدا بۇ قارارنىڭكى ئېلىنىشى دېگەندەك ئوڭاي ئەمەس ۋە بىزلەر ئۈچۈن ناھايىتى ئۇتۇقلۇق بىر خەۋەر. چۈنكى ئاخىرقى 2-3 ئاي ئىچىدە بىزلەر گېرمانىيە پارلامېنتىسىغا تۆت قېتىم بېرىپ كەلدۇق. مەسىلەن، بۇنىڭكى بىرىنچىسى بولسا، 9-ئاينىڭكى 7سى. 9-ئاينىڭ 7سى بىز گېرمانىيە دۆلىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى خىتاي بۆلۈمى باشلىقلىرى بىلەن بېرىپ كۆرۈشۈپ كەلدۇق. شۇ ۋاقىتتىمۇ بۇ مەسىلىلەرنى دائىم دەپ تۇرىمىز. ئەينى ۋاقىتتا شۇ تاشقى ئىشلار بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدىمۇ مۇشۇ ھەر دۆلەتتىن ھازىر بىزنىڭ جەنۋەدىكى ئومۇمىي نامايىشىمىزغا كېلىدىغانلارنىڭكى ۋىزا ئىشلىرىنىڭ ھەل بولۇشى ئۈچۈنمۇ سۆزلىگەنتۇق. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن يۇرتداشلىرىمىز قىينالماستىن ۋىزىلىرىنى ھازىرغىچە تاپشۇرۇپ ئېلالىدى. بۇمۇ ئەمدى شۇ گېرمان ھۆكۈمىتىنىڭ، گېرمان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بىزگە قىزىقىشى، بىزنىڭ داۋامىزغا بەرگەن ئەھمىيىتى. ئۇنىڭدىن كېيىن بولسا يەنە 10-ئاينىڭكى 16سى، گېرمانىيە دۆلىتى ئىنسان ھەقلىرى ۋە ئىنسانىي ياردىم ئىشلىرىدىن مەسئۇل ئالىي دەرىجىلىك خادىمى بىلەن بېرىپ كۆرۈشتۇق. بۇ بەربىل كوفلېر خانىم، شۇنىڭ رەئىسى، شۇ ۋاقىتتا بارغان ۋاقتىدىمۇ يەنە ئۇيغۇر مەسىلىسىنى ھەمدە ئەتراپلىق ھەر دائىم، ئەلۋەتتە، بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتقان مەسىلىلەرنى ئەتراپلىق سۆزلەپ ئۆتىمىز. شۇ ۋاقىتتىمۇ ئۆزلىرىگە سۆزلەپ ئۆتكەنتۇق ۋە بەربىر خانىم مۇشۇ 11-ئاينىڭ 6سىدىكى جەنۋەدىكى خىتايدىكى ئىنسان ھەق ھوقۇقىنى سۈرۈشتۈرۈش نېمىسىگە رېپورت تەييارلاۋاتىدۇ. شۇ ۋاقىتتىمۇ بىزلەرنىڭ پىكىرلىرىنى ئالغان، بىزمۇ قولىمىزدىكى دوكۇمېنتلارنى ئۆزىگە يەتكۈزۈپ بەرگەن. شۇ ۋاقىتتا بىزگە يەنە بەرگەن يەنە بىر خوش خەۋىرى، خۇدايىم بۇيرۇسا، خىتاي ھۆكۈمىتىمۇ ئەلۋەتتە ئۇنى رۇخسەت قىلسا، 12-ئايدا شەرقىي تۈركىستانغا بارماقچىكەن. ئىنشاللا. يەنى گېرمانىيە دۆلىتىنىڭكى كىشىلىك ھوقۇق ۋە ئىنسانىي ياردىمدىن مەسئۇل ئالىي دەرىجىلىك خادىمى شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئۇ يەردىكى ئەھۋالنى ئۆز كۆزى بىلەن كۆرۈپ، ئۆز كۆزى بىلەن تەكشۈرۈپ كەلمەكچىكەن. بۇنىڭ ئۈچۈن ئىلتىماس قىپتۇ. خىتاي ھۆكۈمىتىدىن جاۋاب كۈتۈۋېتىپتۇ. ئەگەر دېگەندەك بۇ ئىش ھەل بولۇپ، بېرىپ قالىدىغان بولسا، ئەلۋەتتە بۇنىڭ يەنە ئالاھىدە بىر تەسىرى بولىدۇ. بىزنىڭ دېگەنلىرىمىزنىڭكىدىنمۇ تېخى ۋەزىيەتنىڭكى ئېغىر بولغانلىقىنى ئۆز كۆزى بىلەن كۆرۈپ كېلىدۇ. شۇنداق بولۇپ، بۇ پارلامېنتودا، مەسىلەن، مۇشۇ 11-ئاي ئىچىدە ئۇيغۇر مەسىلىسى ئىككىنچى قېتىم، ئىككى قېتىم ئوتتۇرىغا قويۇلىدۇ. يەنە بىرسى، ئىلھام توختى ئىنىسىياتىپ ھەمكارلىشىش گۇرۇپپىسىنىڭكى يول مېڭىشى ۋە ھەل قىلىشى بىلەن 11-ئاينىڭكى 7سى گېرمانىيە پارلامېنتوسىدا، بۇلارنىڭ ئەمدى ئاشۇنداق پروگراممىلىرى باركەن، گېرمانىيە پارلامېنتوسىدا ناشتا دېگەن بىر تېما بىلەن ئۇيغۇر مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلىدۇ. بۇنىڭغا بىزە يېشىللار پارتىيىسى، خىرىستىيان دېموكراتىك پارتىيە ۋە خىرىستىيان سوتسىيالىست پارتىيە، مۇشۇ ئۈچ پارتىيەنىڭكى قوللىشى بىلەن، 11-ئاينىڭكى 7سى، چارشەنبە كۈنى ئۇيغۇر مەسىلىسى يەنە ئۇ يەردە بىرەر 2 سائەت كۆرۈشۈلىدۇ. بۇ پەقەت مۇشۇ پارتىيەلەرنىڭكى تەكلىپلىرى بىلەن كېلىدىغان مېھمانلار قاتنىشىدۇ، پارتىيە ئەزالىرى قاتنىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن 2 كۈندىن كېيىن ئومۇمىي گېرمانىيە پارلامېنتوسىدا ئۇيغۇر مەسىلىسى بارلىق پارتىيەلەر تەرىپىدىن مۇزاكىرە قىلىنىدۇ. بۇ دېمەككى، ئۇيغۇر مەسىلىسىگە مۇشۇ ئاخىرقى 3-4 ئاي ئىچىدە تۆت-بەش قېتىم تاشقى ئىشلار مىنىستىرلىكى، تۆت-بەش قېتىم دېگەندەك، كىشىلىك ھوقۇق ۋە ئىنسان ھەقلىرى كومىسسىيونى ۋە شۇنىڭغا ئوخشاش پارلامېنتو ئەزالىرى بىلەن بولغان ئالاقىلارنىڭكى بىر نەتىجىسى ۋە بىزنىڭ داۋامىز ئۈچۈن ناھايىتى ياخشى، ئوبدان ئىشلار. ئەلۋەتتە، بۇ بىۋاسىتە ياۋروپا بىرلىكىگە، ياۋروپا كومىسسىيونىغىمۇ تەسىر كۆرسىتىۋاتىدۇ، ب د ت غىمۇ تەسىر كۆرسىتىۋاتىدۇ. مەسىلەن، ھەر قېتىم ب د ت نىڭ كىشىلىك ھوقۇق ئومۇمىي يىغىنىدا گېرمانىيە ھەر قېتىم دېگۈدەك ئاساسەن خىتاينى ئەيىبلەپ كەلگەن دۆلەتلەرنىڭ بىرسى. ئەمدى ئۇ ياۋروپا پارلامېنتىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە خىتاي بىلەن سودا، ياۋروپا بىرلىكى ئەزا دۆلەتلىرىنىڭ ئىچىدە سودا مىقدارى ئەڭ يۇقىرى گېرمانىيە ئەمدى. شۇنداقتىمۇ يەنە بۇ يەردە ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىگە خىتاينىڭ بېسىملىرىغا پەرۋا قىلماي، پىسەنت قىلماي، بۇ دەرىجىدە، يۇقىرى دەرىجىدە كۆڭۈل بۆلۈشى ھەقىقەتەن ئۇيغۇر خەلقىنى سۆيۈندۈرىدۇ. مەسىلەن، ئەسقەرجان، مۇشۇ كېيىن تەرەققىي قىلىپ، گېرمانىيە پارلامېنتىدىمۇ خىتاينى مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە ۋە ياكى جازا لاگېرلىرى مەسىلىسى ھەققىدە خىتاينى ئەيىبلەپ بىرەر قارار لايىھىسىنىڭكى چىقىپ قېلىش ئېھتىمالى بارمۇ شۇنىڭغا؟ ئۇنى ئۈمىد قىلىمىز، چىقىپ قېلىشنىڭكى ئېھتىمالى بار. چۈنكى ئاباي چالا قېلىپ قاپتۇ. بۇ گېرمانىيە پارلامېنتوسى بۇنى ئۆزئارا كۆرۈشكەندىن كېيىن ئۇيغۇر مەسىلىسىنى، بۇنى ئەمدى گېرمانىيە پارلامېنتوسىنىڭكى ئىنسان ھەقلىرى ۋە ئىنسانىي ياردەم كومىسسىيونى بار. شۇ كومىسسىيونغا ھاۋالە قىلماقچى ئىكەن. يەنى ئۇلارنىڭ تېخىمۇ ئەتراپلىق كۆرۈشۈشى ئۈچۈن، ئەمدى ئۆزلىرىنىڭكى پىكىرلىرى بىلەن قوشۇپ، بۇنى ئۇ يەرگە ھاۋالە قىلماقچى ئىكەن. ئۇنىڭ ۋاقتى تېخى بەلگىلەنمىدى. ئەمما بۇلار ئاۋۋال ئۆزئارا كۆرۈشۈپ، ئۆزلىرى ئالغان قارارلار بولسۇن، ئۆزلىرى، يەنى ھەممىسىنى بۇ كومىسسىيونغا ھاۋالە قىلماقچى ئىكەن. ئۇ كومىسسىيوننىڭكى باشلىقى بولغان گۈدە يەنسېن خانىم بىلەنمۇ كۆرۈشۈپ تۇرۇۋاتىمىز. تېخى ستۇدىيوغا كېلىشتىن ئاۋۋال يەنە ئۆزىنىڭكى بيۇروسى بىلەن كۆرۈشتۇق. چۈنكى بىزنىڭ جەنەۋەدىكى يىغىنىمىزغا قاتنىشىپ، قاتنىشالمايدىغانلىقى توغرۇلۇق ئۆزىگە بىر ئىلتىماس قىلغانتۇق. تېخى ئېنىق ئەمەس، ھەر ھالدا قاتنىشىمەن دەيدۇ. چۈنكى شۇ كۈنى ناھايىتى ئىشتىك يەنە گېرمانىيە پارلامېنتىغا قايتىپ كېلىشى كېرەككەن. شۇنىڭ ئۈچۈن تېخى ئېنىق بىر جاۋاب بېرەلمىدى. مەسىلەن، دەيلى، بۇ گېرمانىيە پارلامېنتوسى ئىنسان ھەقلىرى كومىسسىيونىنىڭكى رەئىسى گۈدە يەنسېن خانىم بولىدۇ. ئۇ ۋاقىتتا ئەگەر ئۇ يەرگە ھاۋالە قىلسا، ئەلبەتتە بىزنىڭكى يەنە ئايرىم ئۇلار بىلەن بېرىپ كۆرۈشۈپ، تېخى ئەتراپلىق مەلۇمات بېرىپ، ئۇ يەردىن بىر قارارنىڭكى چىقىشى ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ھەرىكەتنى ئېلىپ بارىمىز. ئىشقىلىپ، ئاخىرقى ۋاقىتلاردا ناھايىتى ياخشى ئىشلار بولۇۋاتىدۇ. يالغۇز سىياسىيلار ئەمەس، ئاينى دەپ ئۆتكەتتىڭىز، ئۇنىۋېرسىتېتلاردىنمۇ، مەلۇم ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرىدىنمۇ بىزلەرگە تەكلىپلەر كېلىۋاتىدۇ. مەسىلەن، 10-ئاينىڭكى 23-ى لايپسىگ ئۇنىۋېرسىتېتىگە بېرىپ، لايپسىگ ئۇنىۋېرسىتېتى گېرمانىيەنىڭ ئەڭ قەدىمىي ئىككىنچى ئۇنىۋېرسىتېتى ئىكەن. 1400-يىلى ياسىلىپ، سېلىنىپ، نېمىگە ئۆتۈپتىكەن، تەدرىساتقا ئۆتۈپتىكەن. شۇنداق ئۇنىۋېرسىتېتىگە باردۇق، شۇ يەرنىڭكى ئوقۇغۇچىلىرى ۋە ئوقۇغۇچىلارغا مەلۇمات بەردۇق. 2 سائەتتىن ئوشۇق بىر مەلۇمات بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى سوئاللىرىغا، ئەمدى ياش-ياش ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان قىز ئوغۇللار ۋە ئۇلارنىڭكى مۇئەللىملىرى ۋە ئۇيغۇر مەسىلىسىگە قىزىقىپ، ئۇ يەردە بولۇۋاتقان ۋەزىيەتلەر توغرۇلۇق مەلۇمات ئېلىش ئۈچۈن ئالايىتەن تەكلىپ قىلدى. شۇنىڭغا ئوخشاشلا يەنە 10-ئايدا ميۇنختا دېموكراتىيەنىڭ ئۇزۇن كېچىسى ناملىق بىر نېمىدە، يىغىندىمۇ ئۇيغۇرلار توغرۇلۇق مەلۇماتلارنى بېرىپ ئۆتۈلگەن. بۇ پەقەتلا گېرمانىيەدە ئەمەس، دېگەندەك ئامېرىكادا بولسۇن، كانادادا بولسۇن، ياۋروپا پارلامېنتوسىدا بولسۇن، بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى جەنەۋەدىكى ئىنسان ھەقلىرى كېڭىشىدە بولسۇن، ئۇيغۇر مەسىلىسى ناھايىتى ئوبدان ئوتتۇرىغا قويۇلۇپ كېلىۋاتىدۇ ۋە يالغۇز ئۇيغۇرلار ئەمەس، باشقا مىللەتلەر، باشقا دۆلەتنىڭكى خادىملىرى، سىياسىيونلىرى، ھۆكۈمەت خادىملىرى بۇ توغرۇلۇق باياناتلارنى بېرىۋاتىدۇ. بۇ بىزنىڭ داۋامىزنىڭكى خەلقئارادىكى لايىق بولغان ئورۇننى ئېلىشقا قاراپ كېتىپ بارغانلىقىنىڭ بىر ئالامىتى. خۇدايىم بۇيرۇسا، ئالدىمىزدىكى ئايلاردا تېخىمۇ ياخشى خەۋەرلەرنى كۈتىمىز. ئىنشاللا. رەھمەت ئەسقەتجان، بەرگەن ئەتراپلىق مەلۇماتىڭىز ئۈچۈن. ھەقىقەتەن ئەمدى گېرمانىيەدە سىلەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىڭلار بىلەن ھۆكۈمەت تەرەپكىلا ئەمەس، ئاڭلىتىشنى مەتبۇئاتلارغا، يەنە شۇنداقلا ئاۋامغا، ئۇنىۋېرسىتېتلارغا مەسىلەن بېرىپ، ھەر تەرەپتىن بۇ داۋانى ئاڭلىتىپ كېلىۋېتىپسىلەر. ئىنشاللا ھەقىقەتەن سىز دەپ ئۆتكەندەك، خەلقىمىزنى سۆيۈندۈرىدىغان ناھايىتى ياخشى ھادىسىلەر بار. شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىدا ئوبدان بىر يۈزلىنىش بار. ئىنشاللا بۇنىڭكى بىر ئىجابىي بىر نەتىجىسىنى كۆرەرمىز. بۇ خەلقئارانىڭكى بۇ كۈچلۈك بېسىمى خىتاينى چوقۇم، مەن شۇنىڭغا ئىشىنىمەن، شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنى تاقاشقا مەجبۇر قىلىدۇ دەپ ئويلايمەن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرماقچىمىز. كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار، خەير خوش. بولدى.